السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ میں نومی تے تساں یوٹیوب چینل نومی ولاگ۔ اور دوستو، جیڑھا ساݙے چینل پہلے بندہ وے، جلدی ساݙے چینل کوں سبسکرائب، بیل آئیکن گھنٹی دے نشان پریس کر ݙے۔ دوستو، اڄ مزیدار ویڈیو کرݨ پئے شروع۔ دوستو، اڄ تہاکوں طارق بلوچ تے جمیل نال ملوینے، جمیل احمداݨی نال۔ دوستو، اڄ انہیں کنے شعر اکھوینے ہیں۔ سو ݙیکھو، شعر اگر انہیں چنڳے لڳن تاں کمنٹ ݙسائے، برے لڳن کمنٹ ݙسائے ولا۔ اڳیس دل آدھے رلیے دلبر دے، ایہا عید مناؤں کینجھی چس ہوسی۔ واہ واہ، واہ واہ۔ اوندے ہتھ دے سیتے جوڑے کوں، ہیں عید تے پاؤں کینجھی چس ہوسی۔ خیر ہووے جمیل خاں، خیر ہووے۔ طارق خاں، ہکی تھالی وچ ٻیٹھے سیویاں کھاؤں کینجھی چس ہوسی۔ واہ واہ، واہ واہ جمیل خاں، ہاں ٹھرے رکھڑے۔ کس تیݙی مونجھ دا ماہ رمضان لڳے۔ واہ۔ میݙی سوچ اعتکاف اچ ٻہہ ڳئی اے۔ خیر جمیل خاں، خیر ہووے تیݙی۔ اکھ تھئی مصروف تراویاں وچ، ہنج سجدے دے وچ ڈھہہ ڳئی اے۔ واہ واہ، واہ واہ۔ دل حرص ہوس توں پاک ہویا، بکھ لہندی لہندی لہہ ڳئی اے۔ طارق خاں، جیڑھی روح کوں عاشق روزیاں، اوہو عید نماز رہ ڳئی اے۔ واہ واہ واہ، خیر ہووے تیݙی زندگی دی جمیل خاں، خیر ہووے تیݙی زندگی دی، وݙی حیاتی ہووے۔ طارق خاں سݨسیں۔ آکھیس، مساڳ موسم دا میوہ تھی ڳئے۔ واہ واہ، واہ واہ۔ تے یار مندری دا تھیوا تھی ڳئے۔ واہ واہ، واہ واہ۔ زوار ساوݨ دے چسکے چیسوں، سڄݨ تے ساݙا منیوا تھی ڳئے۔ واہ واہ، واہ واہ جمیل خاں، ہاں ٹھردا کھڑے، تیݙی زندگی دی خیر ہووے۔ ذرا ساݙے چینل کوں اڄݨ تائیں سبسکرائب کرن کے لے، جلدی جلدی ساݙے چینل کوں سبسکرائب، بیل آئیکن گھنٹی دے نشان پریس کر ݙے دوستو، ولا ملسوں۔